هلو سهراب. ها ڀا. يار اچ نه ته هلون نه، هينئر دير ٿي وئي آهي، نذير صاحب ڏي هلون نه، دعوت جو آهي ته وري. مان توڏي ئي اچان پيو، بس هي بختو موڙ کان پهتو آهيان مان. اڇا، مان به ته هتي ئي ڪنڊ تي ئي بيٺو آهيان. ڪنڊ تي ئي آهين؟ هي مان بيٺو آهيان نه هيڏانهن. يار. اچي وئي؟ مان آيو بيٺو آهيان هتي، بختو موڙ تي چيو ويو آهي. هاڻي هلڻو ڪاڏي آهي اهو ٻڌاء. هلون اسان پئسا وجهائي هلون نذير صاحب جي دعوت تي ته پوء اتي هلي ويهون ٿا، وري اتي ڪچهري ڪيون ٿا. چانهه پيئنداسين صرف. چانهه هاڻي اڳلو آ مهمان نوازي جهڙي ڪري چانهه ڪري فروٽ کارائي جيڪو کارائي. تيار ڀلو ٿي آيو تون يار، ميرون جوڙو زبردست هنيو آ وڏو. ها يار. هي واسڪيٽ جيڪا آهي نه توکي واهه جو ٺهندي. يار هاڻي ڳالهه ٻڌ واقعي توکي ته هاڻي ٺهي اچي. ميچ آ بلڪل. ها ها آهي صحيح بلڪل. ميچنگ ۾ پائيندين نه اڄڪلهه معنيٰ اهو ان آ ٽرينڊ آ. ته معنيٰ جهڙو جوڙو تون پائي سڀ مان ائين هلان ٿو. منهنجو هي سي گرين جوڙي ته ٺهي ئي نٿي ڄڻ آڪورڊ. مون کان وري وسري وئي. ها مون کي وسري وئي نه ته کڻي هلان. پائي ڏس نه باقاعده لڪ ايندو. هاڻي معنيٰ ائين لڳي ٿو ڏس ميچنگ ۾. چريا آصف علي زرداري صاحب آ نه اهو به جهڙي واسڪيٽ تهڙو جوڙو پائيندو آ. پئسا ته نٿي نه هن ۾. پئسا نه هن کان هن ڪاڏي پئسا. ها هي سڃو. هي ڏس ٺهي هي سامهون ڏس. هل. پوء تون ائين هلندين. لڪ لڳي ٿو نه منهنجو. پهريون دفعو پنهنجي معنيٰ واسڪيٽ ماکي ڏني ٿي، اها وڏي ڳالهه آهي يار. ڏس هاڻي هتي بيهه هڪڙو منٽ ائين. ها. هيڏانهن ڏسان. هاڻي مان اچان ٿو. هي ڏس نه هي. السلام عليڪم. لڪ آ باقاعدي سائين. ها نه. هاڻي ڏس نه توکي هي ميرون جوڙو وري هي ڊزائين ميرون ڪلر جي واسڪيٽ آ. بس صحيح آ. هاڻي اها ئي ته مون کي نه ٺهندي ڏس لائي ڏيکار. هي ڏس. تون ته پائي آئين نه، ٺهي نه ٺهي. مونکي گهران ته پائي آئين. سي گرين آ نه، هن مونکي جوڙو گرين آ، گرين تي ڄڻ ميرون ٺهي ئي نٿي، ڄڻ عجيب ٿي لڳي. ها پوء تون ڇو پائي آئين جيڪڏهن نه پئي ٺهي ته گهران ڇو پائي آئين؟ ڪنٽراسٽ به ناهي. هاڻي اتي ئي ڏس تون پائي. ته هو مان ته پاتم نه، مونکي ته ٺهي ٿي نه، وري اها پائي ته وري ڄٽڪي ڳالهه ڪري گهران تون پائي آيو آهين واسڪيٽ. لڪ لڳندي. ٺهي ٿي توکي نٿي ٺهي نه منهنجو ڪم ناهي. ڏس بيهه. مون کي ڏس. ها. هي باقاعده ڪالر به اٿئي نه، مون کي هي شيرواني ڪالر آ. هل صحيح. ڪالر تي اڃا واسڪيٽ ٺهندي آ باقي. ها نه صحيح آ. هي ڏس نه هل لڪ. صحيح آ. هاڻي هي بٽڻ بند ٿين ٿا. نه بٽڻ نه بند ڪندو، مون کي بٽڻ بند ڪرڻ جي عادت نه آهي. بٽڻ ٿورو بند ڪر هڪ. يار خير صحيح نه ٿو لڳي نه. نه نه ڪر نه ڪر بند، ڇڏي نه پون بٽڻ، هو پيٽ وڏو آ نه تنهنجو. ته پوء ڇڏي نه پيو ڪيان نه، تون پاڻ چئي. لڳي ٿو لڪ آ باقاعده. هاڻي ڏس هتي بيهه بيهه فوٽو ڪڍائي پوء ڏس لڪ ايندئي باقاعدي. هڪڙو منٽ. اڙي منهنجو ئي نڪري ويو فوٽو يار، بيهه هڪڙو. هي ڏس هي لڪ آ. ها هي ڏس نه لڪ آ، وري بيڪ گرائونڊ يلو، وري ميرون ڪلر جي واسڪيٽ، معنيٰ منهنجي واسڪيٽ ٺهي اٿي يار. هاڻي مان تو تنهنجو ڪڍان. منهنجو مون کي ڏيکار، مون کي نه ٺهندي صفا. ها صفا نه ٺهندي. هاڻي ڏس نه منهنجو سي گرين جوڙو آ نه، هي ڏس. هاڻي هي وٺ. واسڪيٽ تي به فوٽو. ها منهنجو فوٽو ڪڍ منهنجو. هي ڏس. اڇا. هي هي. اري سڀ خبر نٿي پئي منهن ڪهڙو آ. ها نه نه مون کي ٺاهي ٿي. ها مون کي ڏيندي يا نه ڏيندي هوڏي هلڻو به آهي، ڇڏ فوٽن کي. سٺي ماڻهوء ڏي هلون ٿا، معتبر ماڻهوء ڏي، ٿورو تو لڪ اچي. ها بس. تون پائي يار. توکي ٺهي ٿي باقاعدي. خدا جو قسم آ وڏا برا ماڻهو آهيو، الائي ڇو اسان اڄ برا ڏينهن ٿا هلن. حالانڪه تنهنجو منهن ايڏو ڀلو ناهي پر واسڪيٽ ڏاڍي ٺهي ٿي. ها نه هي لڪ آ، تنهنجو منهن ڀلو آ وري واسڪيٽ نٿي ٺهي. اها شي هي بٽڻ مٿي بند رک. ها برا ئي ڏس نه لڪ آ. هلڻو آ نه هلڻو آ ڇا ڪرڻ لاء رکيس. نذير صاحب وارو. ها نذير صاحب. اهو لڪ اهو برائون ڪلر جو شوز به ڪمال ٿو لڳي. مون کي بليڪ آ. ها بس. ٺهي نٿو ڄڻ. هل بس نٿو ٺهي، هلو هلو. هلو ٿوري دير ويهڻو آ، گهڻي دير نه ويهجانء. نه نه چانهه بسڪٽ کائي ڪري بس نڪرڻو آ جلد. ٻيو حال احوال. اچو اچو. هي ڏس. ها اها شيء لڪ آ باقاعده. ها ماشاءالله. هن ۾ ٺهي وڏو ٿو تون. ها. ميرون ڪلر جي. نه پر تون جو هي واسڪيٽ پائي گهران نڪري نه پئي ٺهي ته نه پائي اچين نه. اري هي گهران هي چو پائي جٺ ٿي لڳئي، مان چوان توکي ته مان سٺو ئي لڳندو آهيان، ڪيئن به هجان ڪپڙن ۾ هجان نه هجان توکي سٺو ئي لڳندو. جهڙي مڙئي پاتي. پر توکي معنيٰ لڪ لڳي ٿو باقاعده. پوء اسان کي سنگ خبر ٿي ڪهڙو لڪ آ؟ ها. هي بيوروڪريٽ وارو لڪ آ. هي به ڏئي ڇڏ سنگت ۾ قرباني ڪر. توکي ڏئي ڇڏي نه مان. ها. توکي بس هجي ئي آ. هل. ٺهي ٿي جڏهن به اهو ميرون جوڙو پائين. ها. اها واسڪوٽ توکي پائي. هاڻي هي منهنجي ٿي. اها بابا ميچنگ ۾ آ نه توکي. بس صحيح آ. بس جوڙو به جنهن مهل پائيندم نه. به اٿئي. ها. ۽ ڏس نه هن ۾ شائننگ ڪيڏي آ. ها يار. زبردست. اتي هلڻ ۾ ڀلو ٿو لڳي. هاڻي اتي جي مان پائي ڪري هلندم نه ائين ڀلو نه لڳندو. بس هاڻي ڇڏي اچي آئون ڇڏي ڌوڙ وجهي واسڪيٽ کي ڇو چتو ٿي پيو آن. ٺيڪ آ بس سائين وارا به ويٺا آهن. سائين السلام عليڪم سائين نظير صاحب بسم الله خوش آهيو سائين سائين بسم الله خوش آهيو ٻيو خير آ طبيعت صحيح آ بس هن صحيح آ ٻيو خير آ خوش طبيعت صحيح تان خوش آهيو ٻار ٻيو خير آ هيڏو هوڏو صحيح لڳندو آ ڪي تان واري ڳالهه صحيح هيڏو ويهان اچي هيڏو لڪ اچي ويندو نه ڀلو وڃي باقاعدي تان ائين پاسيرو رکان ها ها بس اڳ ۾ ڇو تڪليف ٿو ڪيو واه واه معنيٰ اچڻ صوف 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 کائڻ سان چوندا آهن چانهه رت وڌندي آ وري جيڏي مهل چانهه پيئنداسين نه مٿان اندر مادو پريشان ٿي ويندو اري صوف آيا صوف وري چوندو اري چانهه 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 پر صوف جيڪڏهن چانهه ۾ ٻوڙي کائوندو واه مزو ايندو مر مان وري چوان پيو پاپو کائبو آ ڇا ڪيون صوف سائين نظير صاحب جيڪڏهن انهن صوفن کي جوس ۾ وجهون ها جوس ۾ ڪيئن وجهون ها صوف ۾ جوس ٺاهيو آ نه ڪافي واري دٻي کڻي اچجانء سائين نظير صاحب سائين تان تعارف سائين اطهر صاحب اطهر صاحب نالي جي خبر هئي مونکي برابر پڇيم هاڻي ڏسو سائين ميرون جوڙي ۾ ويٺو آ پر ويسٽ ڪوٽ بليڪ پاتو اٿس معنيٰ ڪنٽراسٽ ٺهي نٿو ڄڻ. هيء واسڪيٽ منهنجي اٿو جيڪا يار کي ڏني آهي. ٺهيس ٿي نه. ميرون جوڙي حالانڪه توهان کي بليڪ واسڪوٽ آ ٺهي نٿو ڄڻ. ٺهي ڪيڏو ٿو واسڪوٽ مان ڏني مان. اها ته ڳالهه ته تون نه ڪر نه هاڻي تون ڏني آ ته هاڻي مڃيو ته تنهنجي آ. ائين ڳالهه ٿا ڪيون هڪڙي. نه ته غلط آ نه سنگت ۾ ڳالهه نه ڪبي آ تون ڏني گهر ڏي ٻاهر بيٺا هئاسين نه. ماڻهو کي ڏٺم مان پائي ڏٺم فوٽو به ڪڍيو مان ڏيکاريو توهان کي. نه اهو بس ڏٺو هنن کي ڇو ٿو ٻڌائين مان نه پيو ٺاهان هي پهريان مون کي پاتل هئي نه هي فوٽو ڏسو نه ها هي پهريان مون آهي منهنجي واسڪيٽ مان ڏني مان توکي ٺهي ٿي ڀلا ميچنگ به اٿئي. اڙي بابا ته پوء تون ڏني ته ڳالهه ختم ٿي وئي نه تون بيعزتي ڇو ٿو ڪرين. ٺهي ٿي نه چريو آ ڇا تو. مان ڏني مان تون ڀلا سائين وٽ. وڏن ماڻهن سان اٿيو ويٺو نه آهين ڇا؟ جيڪڏهن ڏنئي ته هنن کي خبر نه هئي نه. اچي وري هنن سان اها ڳالهه ٿو ڪري ته هيء واسڪيٽ منهنجي آ. ڳالهه ٿي ڪجي. نه ته ڳالهه نه ڪر. هنن توکان پڇا ڪيو ته سائين واسڪيٽ ڪنهن جي آ؟ توهان هن کي ڇو ڏني؟ اڇا وڏي ڳالهه هي آهي. هاڻي رستي ۾ ٻيا هلو ڇڏيس بس بابا ڇڏ ٽاپڪ کي. هڪڙي ٻي ڳالهه ٿو ڪيان. سڄو هلو هن دفعي ڇا پوکيو اٿو؟ ڪڻڪ زمين؟ ڪڻڪ. رستي ۾ اچون پيا هن کي ايڏي وڻي وئي چي هاڻي اها بس منهنجي اٿئي واسطي. بابا بس رحم ڪر هيڏي هٿ ٻڌ اسان جي عزت کي ڏس اهو تون پارائي مان نه چيومانء ماڻهن جي سامهون ڪجهه ڳالهائيندو فضيلت وارو ڳالهائيندو ڪر. چي هاڻي اها واسڪيٽ منهنجي ٿي نه مان چيو ها توکي ڏئي ڇڏي. منهنجي لاء ڪو مسئلو نه آهي واسڪوٽ. هاڻي اها ٺهرائي وٺندم هن سان ميچنگ ۾ ٺهرائي وٺندم. هنن کي به صاحبن کي واسڪيٽ پاتل آهي هنن کي خبر آهي ته اسان ڪنهن جي پائي آيا آهيون ڪنهن ڏني آهي هر ڪنهن پنهنجي توهان کي پنهنجي آهي نه هن مون کي پاڻ ڏني آهي توکي ٺهي ٿي. هن جي پنهنجي ناهي. نه آهي ته ڌوڙ وجهيس نه آهي ته ڳالهه ختم بيعزتي ڇو ٿو ڪري. معنيٰ هونء ٺهي نه پيو. ٺهي نه پيو ته تون به ته نه ته هاڻي ڏس غلط اها بيعزتي ٿو ڪري مان آئنده توسان نه هلندومانء ڪاڏي به. هي باغ باغ صفا اجڙجي ويا سائين وڻ بڻ به ائين ڇانگرائي ڇڏيا. ها هتي سائين ڇٻر گلاب گلاب هڻوس گلاب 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 لڳل آ هاڻي. گلاب هوڏانهن پريان هڪڙو بيٺو آ. گلاب جو گل به سائين ڳاڙهو. بس هاڻي کان پوء سائو ٿي ويندو ملڪ. وري گلاب جو گل ڳاڙهو وري ميرون ڪلر جو جوڙو وري ان تي منهنجي واسڪيٽ جيڪا هن کي ٺهي ٿي. واسڪيٽ تو واري سائين واهه جي. ها نه سائين گلاب جو گل تون آهين. مٺا منهنجي دل تون آهين. ٽاپڪ چينج ڪر منهنجا ابا ڏاهو ٿي ڏاهو ٿي. اڇا هن کي جيڪو سينڊل پاتل آهي نه برائون اهو هن جو پنهنجو آهي. ميرون جوڙو به هن جو پنهنجو. اندران گنجي به پنهنجي آهي ڳٺ به پنهنجو آهي. ڇڙو تنهنجي ها هي تون بس ڳالهه ڇڏيس ٻي ڳالهه زماني جون ڪندو ڪر. ٻي ڳالهه اها آهي. سڄو حال احوال هن دفعي ڪير ٿو وزيراعظم ٿئي صدر مان ته چوان ٿو. وزيراعظم سائين شهباز شريف ٿي ويو. نه شهباز شريف وٽ به اها ميرون ڪلر جي ويسڪوٽ ڪونهي وزير اعظم آ حالانڪه. او منهنجا الله ڪهڙي جاهل سان اسان سگهه تي رکي سي. پر هن کي مان ڏنم مان توکي ٺهي ٿي اها آهي منهنجي ويسڪوٽ مان چيو مان توکي ميرون جوڙي هن جيڪو حلف ڪيو شهباز شريف ته هن کي سڄو پارايو او ڄٽ کي گهمڻ نه پيو اچي الائي ڇا پاتو هئي شاميانو. اڇا ها شيرواني شيرواني صحيح ٿو چئي اطهر صاحب صحيح ٿو چئي. هاڻي سائين ڏسو نه پاڻ ۾ ويٺا آهيون هاڻي ٿوري دير کان پوء چانهه پيئنداسين بسڪٽ کائيندا اڇا بسڪٽ ۾ وري بسڪٽ هڪڙا اچن ٿا اهي ميرون ڪلر جا بسڪٽ اٿن جيئن هن کي جوڙو پاتل آهي نه اهو ۽ وري ان واري واسڪٽ جيڪا هن کي ٺهي ٿي. ته ميرون ڪلر جا بسڪٽ. ڀلا ڳالهه ته ٻڌ، منهنجي هتي ڀلا بيعزتي ڪرائڻ آيو آهيان. نه نه اها غلط ڳالهه ٿو ڪرين. توسان معنيٰ اهو معنيٰ ميسيج ڏئين ٿو ته آئنده مان توتان اٿان ويهان نه. هنن توکان پڇا ڪيو ته واسڪيٽ ڪنهن جي آ، ڳالهه ختم ٿي وئي، ٽاپڪ چينج ڪبي آ. هڪڙي ڳالهه ٿي ڪجي، پاڻ ۾ ويٺا آهيون. ماڻهو جڏهن به ويسٽ ڪوٽ پائي ته پنهنجي پائي. ته تون پاڻ ڏني آ، مان نه پاتي آ، مان توکان نه ورتم. دوست آ، يار آ، مان چيو ٺهندئي توتي. ۽ ٺهيس ڪيڏي ٿي، توهان ايمانداري سان ٻڌايو. لڪائي ناهي. نه غلط آ نه، هڪ دفعو ڳالهه ڪئي سا ڳالهه هنن سمجهي ويا. جي اها ئي ته ڳالهه ڪيان ٿو نه اطهر صاحب، واسڪيٽ کي ڇڏي. اها ئي ڳالهه بار بار ڳالهه ڪري ٿو بار بار فضل ۽ سڪ به آ. صوف خيال سان کائجو ٿورو ڪري نه هن تي واسڪيٽ تي. هي به ميرون ڪلر آ صوف به. هي صوف جو رنگ به هن جهڙو لڳي نه ٿو. ها بس ميچ آهي. هيئن ڪري صوف کا رس نه ڪري واسڪيٽ. مان کي چئي ڪهڙو صوف ۾ رس آ ڪو ڳنڍيري ٿو کاوان يا ڪو ڪم ڌاء ٿو هن تي هاربو. فضيلت سڪ ٿو ڪر، ڪو به دنيا داري ڳالهه ڪندو ڪر، دنيا ڪاٿي آ، بيروزگاري لڳي پئي آ، اها ئي واسڪيٽ، اها ئي ڄٽڪائپ ٿو ڪري. سائين ڇا خوش خير ٺيڪ ٺاڪ. السلام عليڪم آصف اور سائين خوش آهيو ٻيو خير. سائين سائين ويو سائين ويو. نه اسان وينداسين. سائين ويو ويو هڪڙي ڳالهه ٻڌائڻي توهان کي. هڪڙو منٽ. هڪڙو منٽ. بس وڃو توهان هونئن ئي. نه نه ڏاڍو ڪوٽ ماشاءالله ڀلو ٺهي ٿو توهان کي. ٺاهي نه ڏيندم سائين. نه سائين مان هن کي واسڪيٽ ڏني آهي، هي ڏاڍي ٺهيس ٿي نه ڀلي. ڏس اها شيء. هاڻي هن سائين کي سائين واسڪيٽ هن جي آهي، هن مون کي چيو آهي جهٽ پاء. سائين خوشبو محسوس ٿئيو ٿي، خوشبو پرفيوم جي، اها منهنجي واسڪيٽ ۾ لڳل اٿو پرفيوم، دبئي کان وٺي آيو هوم. ڌوڙ وجهيس باسڪيٽ منهنجي بيعزتي ٿو ڪرائين تون، اهو طريقو آهي تنهنجو. سان جي سائين سامهون به بيعزتي ڪيائين، هو آيو هن کي به تون زوري سائين غلط سائين ٻڌائين. سائين گاڏي تي ڇو ٿا ڇڏي اچو سائين؟ نه سائين بس نه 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 مان غلط نه غلط سائين واسڪيٽ واسڪيٽ ڇڏيس نه واسڪيٽ تون هن جي مان کي نه کپي جي سائين مان ڏئي ڇڏي هن کي هاڻي خوشبو ڏسو. اڳلي ماڻهوء کي تون به ڏسين ٿو جيڪو اچي ٿو ملڻ ان کي به چئي واسڪيٽ منهنجي آهي هنن کي به تون ٻڌايو اهو طريقو آهي. ڌوڙ وجهي توسان ته هلڻ ئي ناهي. سائين نذير صاحب مان سڀاڻ پنهنجي منهن تان اڪيلو ايندومانو. بس نه بس ڇڏيو. بيڪار ماڻهن سان اسان جي نه لڳندي آ بس. هاڻي هي ڏسو مون کي نه ڌوڙ وجهي آ بيعزتي کي سڱ ٿيندا آهن ڇا؟ هي ڏسو نه سائين ٻي ڪا ٽاپڪ ڪري. هاڻي ٺهي ٿي ڄڻ نٿي ٺهي نه. پوء نٿي ٺهي ته پوء آڱوٺي لاء مان کي ڏنئي ڇا؟ هي ڏسو نه هاڻي هي مون کي فٽ آ حالانڪه پر جيڪا هن کي ٺهي ٿي هاڻي هڪڙو هن کي پارائي. نه مون کي نه هاڻي پارائڻ مون کي ڇڏي وڏ بيعزتي ڪرائي ٿي مان نه پائي مان نه پائيندم. پائي ڏيکار.